بسم اللہ الرحمن الرحیم۔ شکر کشاں ش رب دربارہ، داد لوٹاں ش پیر دربارہ، بیا ملنگ شہ محمد توبد حالان، من پمی جنگانی سرا نالان، کھول بلوچانی ہر جنام داران، من جنا شیری ہم گہو کاری، لشکری مجبو کان دیواری، مچ بن یائن پر موٹر سواری، خے شاہ پیروان دعا کو مسکینان، شاہ ملنگن تو مست بیہوشیں، شب گو اللہ زیادہ دلگوشیں، شیطان چمکاراں کور پرپوشیں، شاہ محمد مردی توکلی کرتیں، چارکا نفلی پر خدا کرتیں، شاممی جنگا نام نو کرتیں، دوستی نہ زانا دل جمع مردے، من پہ میں پیرا ہم وران دردے، آ حسن نشتہ بیگم مردے، خیبتاں ملو شاہ محمد شیرے، لشکر میاندی شان دوچار کپتیں، دشمن مٹاں کپتگو جونے، آدف و بوزاں یگرہی ہونے، آپتی محمد داتگان جنگان، شہدہ چم لشکر لحظ کو لنگا، دست چو ہستیں پاد بھی درنگا، شاہ محمد جنگ ٹیپ گوارینی، باز سمی لٹاں پشت ہارینی، دان محمد گونے پہ کشو پہنا، درات برات نشتگن تہنا، دی محمد بچانی پدا چاری، داد اللہ محلوکہ تمام ماری، آ خدا ذاتیں چلنے سے ہمارے، لشکر دوردہ ماتشیں گارے، آئی علی جنگا پر کمر بستیں، عظمہ میں جنگ باریہ مستیں، جا محمد گونے آل سفرخانی، لشکرہ جنتو پشپ دیمانی، خیر محمد ڈینگی ملگی زورتی، موسیٰ ورگرانی لشکری پروشتی، دوت نزدیکی دزدکی برتی، داد کریم جانش پر دہگ رستاد، پر وکیلان و امنیہ بیاری، صوب برتا شپیسر و ساری، خالق امر رحمت گواری، پہلوان دین ارتاب دے وتی گالان، نیک ممزوران بیدر مالان، مرد و نامرد چوروں بالا کو، دشمن چمو جہلا کو۔